مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے او گھنٹی ءِ بٹن ءَ الم بجنے۔ شمئے منت وار۔ وش اتک مڑاداریں چاروکاں، ہر جاگہ سلامت بات ئے، ہچ گم و سکی مگندات ئے، ہر وہدا وشیانی منگیراں بات ئے۔ مرچی پدا چو مدامی وڑا ما وتی دیوان ءِ توکا یک جوانیں سازندہ ئے، بزاں یک جوانیں بینجو نوازے و جوانیں سروز نوازے ہم استیں۔ و مرچی ما اتکگیں سرا، مرچی ما وتی دیوان ءِ توکا دعوت داتا واجہ محمد جان لال۔ واجہ محمد جان، ترا وتی دیوان ءِ توکا وش اتک گوشیں۔ وش نام بات واجہ۔ کلاں چہ پیش مئے گلیں چاروکاں دیما تو وتی پجار ءَ وت بکن بہتر ایں۔ جی بالکل گوشاں۔ السلام علیکم، منی مڑاداریں چاروک و گوشداروکاں۔ من چہ سربندر ءَ محمد جان لال کہ من بینجو نوازے آں، چہ سربندر ءَ نندوکاں۔ تئی لک منت وار کہ تو وتی پجار گلیں راج ءِ دیما وت کت۔ درساں ساری تئی ہمے ازم کہ ترا گون انت، ازم ءِ نیمگا کائیں۔ جی۔ تو اے بینجو، اے ساز کیا چہ ہیل کتا؟ جی، بلے سر، ما ساز دنیائی چہ وڑا شروع کتا۔ من بوتگاں کسان اندازہ 12 سال چک بیتگاں۔ ما پیسرا گانا جتا، گشندہ بیتگاں۔ اچھا۔ اور منی آواز گونڈیں آوازے، وشیں آوازے بیتا۔ ما ہر جاگہ پروگرام شتگاں گوں۔ و چانگو چہ چے کتا، پدا ما استاد عمر سروزی ءَ گوں بیتگاں گوں اور استاد باقی ءَ گوں بیتگاں گوں۔ جی، پدا من دومی ہمشیں لیڈیز پروگرام جتا زیادہ۔ اچھا۔ لیڈیز پروگرام گلوکار گوں ما گلوکاری کتا، چو بھی گانا جتا۔ اور پدا بینجو ءِ سرا استاد ءَ گڑا منا ہمودا گوشتا گوں، من چو استاد جنگا بیتا، من چارتا گوں۔ اچھا۔ ما استاد کرا چہ منا استاد سبق دیان کتا و ہاں۔ گوشان کتا، ما اتکا سکتا بینجو جنگ استاد۔ اچھا، یعنی کہ تئی استاد کہ ترا سکارینتا، اے استاد کئے ایں؟ ایشی نام کئے ایں؟ ایشی نام ہے استاد اکبر، اکبر مسکان۔ جی، آ بھی سربندرا نندوکیں۔ آ انگا است و حیات ایں؟ است و حیات ایں، سلامت ایں۔ اچھا۔ چونا متاثر اے ایشی تو کئے چہ متاثر بوتگ تو ما ہمائی وڑا بینجو بجناں؟ جی سر، من چہ استاد اکبر ءَ چہ متاثر بیتگاں۔ منی استاد ءَ من گوشتگ و ہمائی ءَ سکارینتگ و ہمائی دست ءَ بینجو نوں جتا ہوں۔ اچھا۔ و مرچی تو اے فیلڈ شریں وڑے مثال بینجو سکتا دیما روگا، نوکی سکگ ءِ توکا ئے انگا؟ بس سر، اے موسیقی پڑے و دراجیں۔ اچھا۔ و من طاقت دا نئے۔ من نوک سکگا ایں چو بھی انگا۔ اچھا، اے بینجو ءِ پشتا یعنی کہ تو باز پروگرام جتا، کجام کجام گشندہ ءِ گونا تو ہمراہداری کتا و آئی پشتا اے ساز جتا؟ جی، واجہ، بلے سر، ما جتا گوں سلیم امین گوما، واجہ استاد شوکت سفر گوما، واجہ خیر جان باکری گوما، استاد سبزل سامی گوما جتا گوں، برکت بلوالا گوما جتا گوں، استاد نور محمد نورل گوما جتا گوں، او مئے واجہ آسمی بلوچ گوما جتا گوں۔ و پنکار، سجیں پنکاران گوں من جتا گوں۔ اچھا۔ ممجان سازندہانی چونہا ہر کسی وتی یک تبے و ہر کسی وتی مزاجے۔ تو ہچو گشندہ پشتا اے ساز جتا، بزاں بینجو جتا، و گیشتر کجام گشندہ گونا ترا کار کنگ وشتر بیت کہ ما آئی پروگرام گیشتر برواں؟ جی سر، گشندہ و سجیں گشندہ وش جناں، سجیں گشندہ پنکاراں۔ زیادہ ما، زیادہ خیر جان باکری گوں من ہمراہ بیتگاں گوں۔ اچھا۔ و خیر جان باکری ہیں، واجہ سلیم امین ہیں۔ تعلیم لیول یعنی کہ چچو ونتا، کلاس چچو ونتا؟ جی سر، ما کلاس تعلیم نہ ونتا، تعلیم نی منا۔ اچھا۔ ان پڑھے ہاں۔ اے بینجو چہ علاوہ تو کار روزگار دگہ چی کنگا ئے؟ دگہ کار ما اولا کتا مزدوری۔ اچھا۔ نی وہ کہ میں چبی میں موسیقی پڑا اتکگاں۔ اور انی ما کاروبار دے کناں، ہمے غریبی ہوتی کنگا ہیں نا، مثال کہ رکشہ ءِ کاراں ہیں، دگہ چیزے کاراں ہیں، دگہ ما کاروبار دے چیا نہ، مزدوری کنگا نہ، ہمے ہوتی رکشہ ءِ انگر آنگری کاروبار کنگا ہیں۔ شمارا وہدے کہ پروگرام براں، گڑا پروگرام چیزی کہ ہمے معاوضہ کہ شمارا رسی، گڑا شمے یعنی کہ لوگ ہمیشانی وجہ چہ چلگا ہیں، شرے خرچہ شمارا رسگا ہیں؟ سر، بی بی تے مردم و جوڑ بی۔ اگاں مہ بی انچیں ٹیما مردم سیر دراہیں چپ چے موسیقی انچیں چیزے کہ سیر ہر ٹیما بی بی تے مردم و ٹائٹ بی نہ بی گڑا دگہ وڑے نا۔ اچھا، کسے بلوٹی کہ ما نوک بینجو سکاں، اے سازا ہیل کناں، اب بنیادی چیز کجام کہ تو مئے چاروکانا بگوش، ہما مردم کہ آ شوق دارگاں بینجو ءِ مثال پلے کنگ ءَ یا کہ نوک سکگا ہاں، تو آ چاروکانا چی سوج دیئے کہ بینجو ءِ اسٹارٹنگ یعنی کہ نوک سکگ ءِ واسطہ آ کواں اہمیں چیزاں کہ آرا تو بگوشے ہما چاروکانا تاکہ آ بسکتے؟ جی سر، ہما سکوکانی وجہ تو گوشگا ہے نا۔ جی ہاں۔ اچھا، اولی اسٹارٹنگ کہ ایر کنتے اے وڑا اشیں ادا۔ اچھا۔ ادا سیدھا ہے۔ اچھا، اچھا۔ ادا کہ ایر بی، نی چو لگی نہیں تار آواز۔ اچھا۔ کنا۔ یعنی کہ ہما بچے تار ہستے؟ ہاں، بچے تار زبان، ما ایشی گوشن زبان نا۔ اچھا، زبان ایشی گوشن، ہاں، ہاں؟ زبان گوشنے۔ اچھا۔ اے کشا دگہ تار ہستے، ایشان نام چی؟ ایشی گوشن ٹیپ، زیل، بام۔ اچھا۔ اے ٹیپیں، زیلیں، بامیں، گوریں۔ اچھا۔ اے بینجو اے گنا۔ اچھا۔ او اے زبان انت، بچے زبان۔ نو کسے اگا گوشی من نوک سکگا بان، دستا کجام وڑا بگی، کجام وڑا ایر بکن؟ اچھا، اسی اے نوک سکگا نے استاد کرا کہ مشورہ آئے گی، ہاں۔ نی دستا ادا ایر بکن۔ اچھا، اچھا۔ اسی ادا اے زبان لگگا اسی اے۔ اچھا، اچھا۔ زبان اچ لگگا ایں، پد رندا آخری ہے کہ نی اسی اے گرگ بیاں۔ نی اے وڑا دست چلائیں بی بی۔ اے ٹیگرانی تو انچو دارگ لوٹی کہ آئی اے لنککانی اے جاگہ بھی درد مکنہ۔ اچھا۔ اور اے ٹیگر ہوں جہلا مرو۔ ما وت سکگا بیتگاں، دوست کرا لگوشتاں چہ پروگرامانی سرا بھی لگوشتا کپتا ٹیگر۔ اچھا۔ پدا چتا، پدا شروع کتا۔ بلے کمو کہ نو اچکا بجنے کجام وڑا، یعنی کہ تو چلائینگا ئے؟ شرمند چاروکاں، اگاں کسے بینجو سکگ لوٹی، گڑا استاد شمارا سوج دا کہ اے ٹیگر ءَ اولی سرا اے وڑ بگرے کہ شمئے واسطہ آسانی بی۔ نوں استاد دیمترا رویں۔ جی سر۔ ایشی ءَ چہ باوجود دیمتر نوں ہما بٹنانی کار چی ایں، آ کجام نیمگ ءَ چہ شروع بکن، جیسا کہ آ لبز ءِ نام چی ایں، آ بٹن ءِ نام چی ایں، چہ کجا اسٹارٹ بکن؟ جی سر، بلے اے بٹن ایشی ءَ ما گوشی دومی سر۔ اچھا، دومی دو۔ سر۔ اچھا۔ دومی سر ایں نا، اگاں سکگے اے سرگم گوشگ لوٹاں۔ اچھا۔ سرگم جنگ لوٹاں نا۔ سرگم سا، رے، گا، ما، پا، دا، نی، سا۔ جن سا۔ اچھا، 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 اچھا۔ یعنی کہ ٹیگر ءَ چہ پد پدا سرگم ترا یاد کنگ لوٹاں، پدا بٹن اوں زانگ لوٹاں کہ کجام کجام، ہاں۔ بٹن یاد کنگ لوٹاں۔ مثال کہ ہمے گوشگ لوٹاں کہ پلاں پلاں بٹن انا۔ سائیں، ریں، گا، ما، پا، دا، نی، سا۔ اچھا۔ استاد، شما گیشتر کہ پروگرام سر روے، جی۔ ہما کہ گوشداروکاں کہ پروگرام کاہاں یا کہ مئے بلوچ راج بہ بی، جی۔ پروگرام سرا گیشتر ہما گشندہ را گیشتر اہمیت دیاں یا کہ سازندہ کہ استا آہانا اہمیت دیاں گوں؟ شما چی محسوس کنے پروگرام سر روے؟ پر گشندہ بھی انچیں جاگہ اہمیت دیاں، انچیں جاگہ سازندہ بھی اہمیت دیاں گوں۔ او۔ نوں شما اے چاگرد ءِ توکا کہ چکرگ ءَ، نوں شما اے بینجو جوانیں وڑے ءَ پلے کنگ ءَ، شمارا مردم شریں وڑے ءَ عزت دیگا، شریں نامے پجارگا ہاں؟ جی سر، عزت دیگا ہاں۔ ما ہر جاگہ پروگرام روگا ہیں، مارا سجیں بلوچ راج عزت دیگا ہاں، اللہ سلامت بکن۔ تو محمد جان، زہیروک ءِ چونا باز تہر است، باز رنگ استاں۔ نو چوشیں زہیروک استاں کہ آ تیاب دپا لگاں یا کہ مئے اشکے نیمگا لگاں، اے وڑیں چیز استیں؟ جی استیں ہو۔ تو مئے چاروکاں لہتیں برے ہمے رنگاں چی بجن و پیش بدار و ہما ناما بگر کہ اے کجام نیمگا ئیگیں و اے راگے نام چی ایں، زہیروک نام چی ایں؟ گوشان۔ یک ایشی ءَ ما گوشیں بلوچی لینکو نا، ایشی ءَ جنگا بلوچی لینکو۔ اے گیشتر کجام ٹیم ءَ لگیت تو کجام وڑیں جاگہ، کجام وڑیں موقع ہاں، کجام وڑیں واقعہ ہاں اے لگت کن؟ اے انچیں مردمے کہ مثال گپ انچیں جاگہے کہ مردمے گمی بی، اچھا۔ گڑا اے زہیری لگی۔ اچھا، برے کمو چیڑینے۔ شموشے بلوچی لینکو۔ بلوچی لینکو، ہاں۔ جی ہو۔ دگہ یک بارے یک وشیں چے زہیروکے چیڑیں۔ کہ وتی زہیروک تو مارا سنائینتاں، گلیں چاروکاں ہم۔ جی۔ تو یک وشیں سازے گوں ردم ءَ مارا بجن و پیش دار مئے گلیں چاروکاں۔ واہ استاد، تئی لک منتوار محمد جان لال کہ تو مارا وتی قیمتی وہد ءَ چہ وہد دات۔ سلامت بات۔ نوں مئے مراگش وتی گڈی منزل ءَ سر ایں۔ جی۔ اور گڈ سرا مئے گلیں چاروکاں تو چے پیغام دیگ لوٹے وتی چاروکاں، گوشداروکاں؟ جی سر، بلے ما وتی کلیں بلوچ راجاں گوں آہاں اللہ سلامت بکن و سلامت باتاں۔ باید کہ وتی فنکاراں دوست بداراں و گوش بداراں، دلبڈی آہاں بدیاں۔ آہاں اللہ سلامت بکن، سلامت باتاں۔ منتوار۔ شرمند چاروکاں، اش ات مئے مرچی مراگش ءِ جوانیں مہمان واجہ محمد جان لال کہ آ سرئے نندوکے، یک جوانیں بینجو نوازے و دیمترا انشاءاللہ دگہ یک جوانیں ازمکاری ءِ گونا شمئے دیما کائیں۔ اللہ ءِ میارے۔